چوشکہ ما دیستگ شاہ ءِ بگیری ءَ کہ آشوب ات، ہم بلوچ دیما اتاں، بلے 1979 ءِ آشوب ءَ پد بلوچاں ہچ نہ رست۔ بلوچ ءِ بدحالی، بلوچ ءِ سرا ظلم و زوراکی ہما وڑا برجاہ بوت۔ اے رجیم ءِ بدل بوگ ءَ پد شما پہ بلوچ ءَ چی گندگ ءَ ئے؟ چہ رژیم چینج بیت تو وشیں گپے جم۔ بہرحال ایش انت کہ تئی سوال ہم وشیں سوالے۔ پیسرگیں چہ شاہ بہ بی، چہ شیخ بہ بیتیں، مارا ہچ کس نیمگا اگاں ما بگوشیں کہ مارا سوبے رسیتیں و نہ رسی نا۔ زانے، اے چیزاں چی کہ ملکانی آزادی یا کہ ملکانی حق و حقوقان دیگ، یا چیزی نہ نا کہ ترا انچو دینتی۔ یعنی یہ چیزی کہ تئی بگرے، حق دیگی چیزی نہ، حق گرگی چیزی نہ۔ یعنی اگہ بلوچستان کہ حق ہستیں کہ یعنی مرکزی چہ حکومت بلوٹی، آیا گرگ لوٹیتیں۔ آئی گرگ واسطہ بلوچ وتی تیاری کنگ لوٹی۔ بلوچ باید یعنی مروچی تیار بیتیں کہ اگاں یہ رژیم چینج بیت، منا چی کنگ لوٹیتیں؟ چی کہ من زانوں یہ رژیم چینج و یہ نہ کہ انچو کہ رژیم چینج بیتیں، ما بگوشیں کہ چی انچو تو اشارہ کو، شاہ ہم بیتا، شاہ ظلم کتا، شاہ جتگاں، شاہ مردم یعنی سرکوب کتگاں، نزور کتگاں، بلوچ بہ ہر شکلا جتگی، بلوچ ہما ٹیما، بلوچی گوشت اشراری، بلوچ نزانتکاری، بلوچ بے تعلیمہ، و پدا بلوچانی مثلاً ہما ٹیما یک غلط وری کہ دور بیتا، یا کہ منی خیالا یا کہ انگریزی ہستے ہما ٹیما کہ امریکہ ویشی، من نام بیال کو کہ گوشی کہ تو ایران تو چی لوٹے کہ مثلاً ایران یعنی ایشانی وت یعنی چہ ہمی انگریزان درخواست کنن کہ شما اگاں لوٹے مثلاً بلوچستان مردم ما یعنی حمایت کنیں کہ ما بلوچستان مردمان بجنیں، نزور کنیں، بلوچستان مردمان چدان بکشیں۔ آہانی ہم ہمیشہ گوئی چی ای بیتا کہ بلوچستان مردم چی بلوچستان کشگ بن، بلوچستان جنگ بن، یعنی اقلیت دارگ بن، شان زبان بدل کنگ بی، شان ڈیموگرافی ہم چینج کنگ بیتے، شانی اسیملے کنگ ببنت۔ اسیملے کہ ہما کہ زبان شان چہ دستا بدینتی۔ یعنی ایشی ای دوئیں مثلاً کاراں بیتگاں۔ و پدا 46 سال ای رژیم آتکا، ای رژیم ہم بغیر چہ ایدا انگا گیشتر بیتگاں۔ یعنی آ جنگ، سرکوب کنگ، ظلم دو برابر بیتگاں۔ آئی یعنی ایش کہ مسئلہ آ ٹیما ہما نیشنانی مسئلہ بیتا، یعنی بلوچ مسئلہ بیتا کہ یعنی بلوچ زبان و یک ایش کہ چوش بگوشوں کہ یک ملتی نا، یعنی زبان پارسی و بلوچ مسئلہ بیتا نا۔ انی پارسی و بلوچ چہ مسئلہ گوستا پدا شیعہ و سنی مسئلہ آت کہ ما شما زانیں کہ بلوچ اکثریت سنی ہے۔ نی انی بیتگاں مسئلہ دو بیتگاں۔ ایرانی 46 سال توکا ای رژیم یعنی آئی چا کہ یعنی آئی توانی بیتا کوشتا ہمیشہ یعنی بلوچستان مردم جتگاں، مردم نزور کتگاں۔